گران رکتون کو دے وقت کی منگا واقف خان سر ناس ہوئی دا گڑے چی ڈی آر سی ممبر ہم دے او خدائی خدمتگار ہم دے او آغا تاس سر یو سو خبر شیئر کئی چی آئے دے سویل واری دے کچی دن بھمو تپوسو گا دے وی زما زڑا یو بلاس کڑے زی یو سو خبر تاس سر شیئر کم السلام علیکم السلام علیکم السلام علیکم واقف خان تاس سویل واری بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ زو خدا ویل غارما چی دا چا اوٹ خرش کرے دے اور دیل حکومت ہو سخت سزاور کی ولی چی دیل من خزی یا نر و ناوی او جون رئیس تیری او سطر پردے مات کرے را او دیل من دا زنانو دا خزو و دا لون و تون خرش کری حکومت لدا پکار دی چی دیل سخت سزاور کی دار دیوٹ نو یوازی دا دا من دا زنانو دا من دا ناو زمان خزو لونو دای جانتای دیل کری دی او تونه ور کری دی دیوٹ خرش کری دی نو دیل حکومت سخت سزاور کی واقف خان تاسو نور سویل وقتل اغا او غی تاسو شیر کدی او خپل مرگرو اوا مسل زخو نور داویل غالما چی نہ دا پیخور گیا میٹرو تاجتو اور نہ دا اسلام آباد میٹرو تاجتو حکومت لا پکارو چی دا ٹول پاکستان دا بنجر مکے سمے کڑے وے اور سڑی لے لس لرجرے بور کڑے وے اور ٹی وی لے پہ لگو لے وے نکاتا سڑک دغا سے پاتے شو ابرے پہ میٹرو جوڑا کڑم میٹرو پہ میٹرو باندھے دا خسارا چرا گلے دا حکومت کمزور شوے دے نہ دا پیخور میٹرو تا اما جت نو اور دا پنجاب میٹرو تا اما جت نو نواز شریف پہ خپل سیخ بدل کو اور بل ادویم خبردار پہ اسلام آباد کے خدون الوی الوی روڈو نری اور سارا بلڈنگوں نو پیند پیند پوٹا بے یو خواہ سڑک والے ہو پیند پیند پوٹا بے بل خواہ والے ہو نو رش و پاگے کم شوے ہو اور بل ادویم خبردار دا موٹر وے چکما دا دا موٹر وے تا اما جت نو ڈکے دا انگریزان دا وقت اوتی ری قوم دا نری ویلی چی منگل موٹر وے جوڑا کہے آگ ورہ منگتا پا موٹر وے موٹر خراب شو نو سار خراب شو او تر مادیگر پوری ولاڑو ہو آگی برال ہو پیر بے اوکو تا و بیاس با پا مخت لو پینشوے نو نو موٹر وے تا جاتو نو میٹرو تا جاتو رمان خو حکومت لا پکار دی چی ڈیمونے پی پدی پیسو جو کڑے وے گیس سیوارے را پیدا کرے وے او دا غر دا سن میرے دا بنجر مکی سمی کرے وے چی زمانگ دا ملک مدن پی سیواشے ویو دا غا دا غا کیو بلی سر تا پراتیک دی یو دا لوگی مری یو بلی سر تا پراتیک دی نو میٹرو تا جاتو نو موٹر وے تا جاتو نو دی تا جاتو بنجر مکی سمول غاری قوم چ خوشحال ہے نو ڈیمون و تجور کا جی بجلی اردانشی قوم چ خوشحال ہے نو دغا دا سن میرے گیس و تا سیوا کے ارداری و تا پیدا کے باقی من عمران خان بھی زیتون اون نال کے نو زیتون بچری کی گی او بیا با میوا کی گی او بیا با آگا دغا کی گی داغے نہ وہ تیل ابا سن آگا آگا زمانہ کے بیا منگ نہیں نور خلق بھائی نخوام دغا خو نقصان شو کا تپاتے شو ابارا پیجور شو نو دے میٹرو دا گرانے والے راغ دے میٹرو بلا پیسے اخاڑی دا پینڈے میٹرو بلا پیسے اخاڑی موٹر وے بلا پیسے اخاڑی قوم کو چاہتا دا نہیں ویلی چکنے منگ تلی کا رشتے جی کہ خدا انگریزان دا زمانی نہیں منگ پہ تلے شو نیما گھنٹہ دے روز تو رسے دے نو دا خسارہ چی راغ لے را پا حکومت کی را دے دری منصوبو راغ لے را نمانے رہا کتن کو دا واقف خان زیادت من خیل لور کے اجازت دا اللہ پامان